مهرباني اديء جي جنهن اسان جي هڪڙي ڪال تي اسان کي ٽيم ڏنو ۽ هي واحد فنڪار آ پر اسان جي ادي آ اسان ته چون ٿا ته صرف اسان جي لاء نه پر هر ماڻهوء لاء ادي وٽ جيڪو آ ٽيم هوندو آهي. بلڪل ڇو نه هئڻ گهرجي ۽ رسپيڪٽ ضروري آهي اصل ۾ انسان پاڻ کي رسپيڪٽ ڏي ڇڏي ۽ توهان سڀني جي لاء محبتون آهن پيار آ thank you سڀ سڀ ڏسڻ وارن کي ڍير ساريون دعائون مولا توهان سڀني کي آباد رکي خوش رکي thank you مان ٿورو ٿورو گانو گنگنائيندس اوهان جي لاء جيڪو ماشاءالله منهنجو گانو ڏاڍو سٺو ويو آهي. مس مس ته مليا آهيون اڄ سڪ ته سڄڻ لاهيون وري ميلا نصيبن جا اٿئي ميلا نصيبن جا او وري ميلا نصيبن جا اٿئي ميلا نصيبن جا. سائين ميلا نصيبن جا آهن بلڪل سال تي ڀروسو ناهي ۽ هي ميلا نصيبن جا ٿيندا آهن ۽ هر ڏينهن کي پنهنجي زندگي جو مان اهو ئي چوندس ته هر ڏينهن کي پنهنجي زندگي جو آخري ڏينهن سمجهون ٿا مان ته ائين ئي سمجهندي آهيان ته اهي پل به ماڻهو سٺا گذاري خوشي جا گذاري توهان سان گڏ گذاري thank you. مھرباني مھرباني استاد يونس رحمان جا لک قرب. سائين تمام بهترين اسان جو پرين پيارو ڀاء ادا اسلم. جنهن پاڻ تڪليف ڪري معنيٰ اسان جي لاء چانهه ڪئي آ اهو اسان جو پرين پيارو ڀاء ڏسو تان تمام محنتي ماڻهو آهي ادا اسلم بهترين ماڻهو آهي الله خوش ڪندس سدائين خوش هوندو. بابا چانهه حاضر آ جهڙو حال پيش پريان نال. ادي نگهت جو مڙس الله بيسٽ بيسٽ الله الله وڌائيندس خوش ڪندس سدائين خوش هوندو ادي سان ڍولڪ مهمانن جي به تمام خاطرداري ڪري رهيو آهي اسان توهان کي چيو ته اسان پاڻ چانهه ڪڍ ته پر ادا چيو نه مان پاڻ چانهه بابا آئون چانهه به ٺاهيندو آهيان هيڏانهن ڏسو هيڏانهن با چانهه ڏي ڪر ٿورو چانهه چانهه ڏي هي چانهه ٺاهي اٿم هينئر هيڏي دا ڪوپن ڏي ڪر هي چانهه به ۽ جيڪڏهن توهان کي اسان برياني به ٺاهيندا آهيون واڱڻن ۾ برياني واڱڻن ۾ ڪڏهن کاڌي اٿو واڱڻن ۾ برياني سائين واڱڻن ۾ برياني حاڪم چنئي وڏي مهرباني مهرباني سر مهربان ڀاء تون هجين ها تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي ته ڇهون ڪوپ هڪڙو ٿي وڃي ها پنج ڪوپ مان هڪڙو توهان ڏي اهو لائيو فوٽو موڪليو اٿم لائيو فوٽو مهرباني مهرباني سر مهرباني. مهرباني مهرباني ادا حاڪم چنا جي تمام مهرباني هينئر ادا حاڪم چنا کي اسان تمام گهڻو ياد ڪيوسين مس ڪيوسين ۽. ويو هاڻي چانهه پيو.